وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا نور الله. معززین حضرات، السلام علیکم۔ ماشاءاللہ، اڄ دا عظیم الشان پروگرام بسلسلہ جشن میلاد مصطفیٰ جنہاں سوہݨا اہتمام کیتے، دعا منگو اللہ تعالیٰ انہاں بھائیاں دے مال، جان، رزق، آبرو دے وچ کروڑاں برکتاں عطا فرماوے۔ اور میرے سمیت جتنے وی حاضرین محفل، اللہ پاک تمام دی حاضری اپݨی پاک بارگاہ دے وچ قبول تے منظور فرماوے۔ ماشاءاللہ، جیڑھے جاڳدے ٻیٹھے پئے، کجھ سبحان اللہ۔ الحمدللہ، میرے توں پہلے ساݙے مسلک دے عظیم ترجمان، علماء اہل سنت، فخر اہل سنت، حضرت علامہ مولانا بھائی محمد اختر رضا رضوی صاحب، دعا منگو اللہ تعالیٰ اے جو علماواں دا سایہ ساݙے سراں تے قائم و دائم رکھے۔ ماشاءاللہ، بہت سوہݨا بیان فرمیندے پئن تے ساݙے کیتے اعزاز دی ڳالھ، حضرت علامہ مولانا بھائی غلام مصطفیٰ قادری صاحب دی موجودگی دے وچ حاضری دا شرف حاصل تھیندا۔ ماشاءاللہ، اے ݙو ہستیاں دا میں ناں کیتے، سݨ کے دل کوں تسکین ملی تاں سارے آکھو جو سبحان اللہ۔ اچی آواز نال درود پاک۔ بلا تاخیر میں اپݨی حاضری شروع کراں، کیونکہ ٹائم کافی تھی چکا ہے۔ اور جیڑھا سرکار دا صحیح معنی جشن سݨݨ آئے، پہلے ہتھ بلند کر کے آکھے جو سبحان اللہ۔ درود پاک سرکار ذات پاک تے۔ ہاں، سمجھ کے عبادت کریندے ودے ہیں۔ عادت سمجھ کے نہیں، جیڑھا سرکار دا جشن عبادت سمجھ کے منیندے، آکھے جو سبحان اللہ۔ ہاں، سمجھ کے عبادت کریندے ودے ہیں، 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 جشن مصطفیٰ دے منیندے ودے ہیں، سمجھ کے عبادت کریندے ودے ہیں، سمجھ کے عبادت کریندے ودے ہیں، جشن مصطفیٰ دے منیندے ودے ہیں، سمجھ کے۔ فضل ہے خدا دا، شکر نت کریسوں۔ ماشاءاللہ، جیڑھا سب توں وݙا فضل سرکار دی ذات کوں سمجھیندا ہے، ہتھ چا کے آکھے جو سبحان اللہ۔ فضل ہے خدا دا، شکر نت کریسوں، فضل ہے خدا دا، شکر نت کریسوں، تے فلیفرحوا دا عمل کر ݙکھیسوں، تے فلیفرحوا دا عمل کر ݙکھیسوں۔ اساں حکم رب دا سݨیندے ودے ہیں، اساں حکم رب دا سݨیندے ودے ہیں، اساں حکم رب دا سݨیندے ودے ہیں، جشن مصطفیٰ دے منیندے ودے ہیں، سمجھ کے عبادت سبحان اللہ۔ ہیں، سمجھ کے عبادت کریندے ودے ہیں، جشن مصطفیٰ دے منیندے ودے ہیں، سمجھ کے۔ اساں سئیں دی آمد تے خوشیاں منیسوں۔ جیڑھا سرکار دی آمد تے خوش ٻیٹھے، آکھے سبحان اللہ۔ اساں سئیں دی آمد تے خوشیاں منیسوں، اساں سئیں دی آمد تے خوشیاں منیسوں، گھراں کوں سجیسوں تے جھنڈیاں وی لیسوں، گھراں کوں سجیسوں تے جھنڈیاں وی لیسوں۔ دل عاشقاں دا ٹھریندے ودے ہیں، دل عاشقاں دا سبحان اللہ۔ ٹھریندے ودے ہیں، دل عاشقاں دا ٹھریندے ودے ہیں، جشن مصطفیٰ دے منیندے ودے ہیں، سمجھ کے۔ آکھو جو سبحان اللہ۔ بس نہایت ہی مختصر حاضری پیش کرݨی ہے تے ٻیا سہرا بالکل نواں۔